میں ٹرا وینا۔ ہے کنے نیاز حسین جہنم بھاویں۔ پتہ نہیں کیڑھے مونڈھے نال روندا ٻیٹھے۔ تہاݙے واسطے کوشش کریندے، ساݙی روزانہ دی ڈیوٹی ہے۔ بھئی جیڑھے گھروں عزادار دھیاں بھیݨیں نال رلائن، انہاں دا اکھ دا وضو تھی ونڄے۔ تہاݙے واسطے کوشش کریندے ہیں۔ فرمایا، اماں میں ٹرا وینا، بتول دی قبر ہلی، تیں کلھا ونڄݨے۔ شبیر تیݙے نال وعدہ کریندی ہاں، میں تیݙے کسݨ آلی جاہ تے والاں نال ٻہاری نہ ݙیواں تاں میکوں بتول ہی نہ آکھیں۔ اماں بھلا ہووی، میں ٹرا وینا۔ بس واپس آئے، عباس فہرست بݨا۔ عباس فہرست شروع کیتی ہے۔ اے ہݨ میݙا بھرا پڑھدا پیا، کوئی تحریر رقم کرے نا شبیر دے طرفوں عباس، تاں پہلی سطر تے نصر من اللہ لکھدا۔ اڄ جݙاں لکھیس نا، شبیر دا عمامہ کھل کے ڳل اچ آئے۔ اکھاں وسین، ݙاڑھی توں آنسو، زمین کسدی پئی ہے۔ نہ رو کے ݙیکھ برداشت کرݨ والا غازی۔ فرمائے، سردار روندا کیوں ہے؟ فرمائے، غازی اے کٹ۔ مولا کیا لکھاں؟ سیدہ اتھاں لکھ، انا للہ و انا الیہ راجعون۔ تڑپے عباس، مولا اے تاں او لکھدن جیڑھے مریجݨ پئے ویندے ہوئے۔ سیدہ آہدے، غازی میکوں ݙیکھ، جیڑھے جنگاں تے ویندن او دھیاں نال گھن ویندن۔ واہ واہ، کیا بات ہے یار، سوہݨا، چہرے آنسو آ ڳئے۔ عباس میݙے نال بھیݨیں پیاں ویندین۔ لکھ، عباس فہرست شروع کیتی ہے۔ ہک قبر شبیر ہے میݙے سامݨے۔ ہݨ تاں مصروفیات اتنی ہو ڳئی ہے، عزاداری کوں ترقی اتنی ہے، اتنی خرچ بھی نہیں اساں۔ میں پورے 10 ݙینہہ تیکوں شبیر دی تیاری سݨاواں، نہ مکسی۔ شبیر سوکھا ٹر پئے مدینے چوں۔ توں اساں عام لوگ ہیں، اتھے لاہور تک ونڄوں، کتنے ساز و سامان چا کے ٹردے، پتہ ہی ہوندے جو جیندے گھر ول آسوں۔ تے شبیر جیکوں پتہ ہا جو میں بندرے کوہاوݨ گھدی ویندا ہاں، شبیر ایویں ٹر پئے۔ بس اے تے مضمون محرم دی وجہ توں، ترتیب دی وجہ توں اساں کچھی والے چھوڑ ݙیندے ہیں تیاری۔ میں صدقے تھیواں جو کہیں عزادار دا دل نہ ݙکھے، ذہن آسے پاسے نہ ونڄے۔ غازی فہرست بݨا، ݙوہیں ہتھ رکھے نے، میں ویݨ پیا کرینداں۔ بادشاہ، جی سردار، اے ناں کیندا کیندا نہیں لکھݨا؟ کیندا کیندا لکھݨا ہے، کیڑھی کیڑھی مستور دا ناں نہیں لکھݨا؟ بادشاہ فرمائے، ݙو بیبیاں دا ناں فہرست اچ نہ آوے۔ ہک تاں میݙی ادھ دی بھیوال بھیݨ دا۔ تڑپی اے بی بی، فرمائے، میں تے تیݙے چہرے دی عاشق ہاں، میں نال نہیں ونڄݨا۔ فرمائے، تیں ونڄݨا ہے، مگر تیݙا شرعی وارث زندہ ہے، جے تک تیکوں اجازت نہ ݙیوے، میں نال گھن کے نہیں ونڄ سڳدا۔ بادشاہ، ݙوجھا ناں کیندا نہیں لکھݨا؟ فرمائے، ݙوجھا میݙی 7 سال دی ٻڈھڑی دھی دا۔ میں پڑھے، 7 سال دی ٻڈھڑی، جاڳ کے ٻیٹھے کرو مجلس اچ۔ 7 سال دی ٻڈھڑی۔ بابا جی، نمازی چہرے میرے سامݨے، 7 سال دی ٻڈھڑی۔ تاریخ والے لکھے، بحار الانوار والے، عمر 7 سال ہے، کمر جھک ڳئی، سر دے وال سفید تھی ڳئے ہن۔ میݙی سیݨ آسے دی ٹیک تے ٹردی ہئی، سوٹی چا کے ہتھ اچ رکھدی ہئی۔ تے جݙاں پک لڳس نا، بابا نال نہیں ویندا، ہائے، تڑپی ہے۔ کہیں ویلے دائیاں دی فہرست تے آن کھڑدی ہئی، کہیں ویلے بھیݨیں دی فہرست اچ۔ متاں بابے میݙا ناں دائیاں the list اچ لکھایا ہووے، پر چاچیاں the list اچ، متاں بابے چاچیاں اچ ناں لکھایا ہووے۔ جݙاں پک لڳ ڳئے نا، بیمار کوں بابا نال نہیں ݙیندا، میݙا ناں فہرست اچ نہیں آیا۔ روندی ودی ہے، رو کے ودی آہدی، چاچا غازی۔ جی ٻچڑا۔ چاچا غازی، توں ناں لکھیں ہا چا نا، بابا میکوں نال گھن ونڄے ہا۔ جگر قابو کر، جیکوں ہنج نہیں آندی۔ میں تیاری پڑھاں تے تیݙے آنسو نہ آون۔ جݙاں تڑپی ہے نا جو توں ناں چا لکھیں ہا، بابا میکوں نال گھدی ونڄے ہا۔ عباس آہدے، حسین دی اولاد میݙے سامݨے رووے نہیں۔ اگر میݙے ناں لکھݨ نال تیکوں بابا نیندے، میݙو ݙیکھیں، مکاݨی عزادار ہیوے، تساں بڑے قدیمانہ لوگ ہیوے، میں تہاکوں ڄاݨداں، تہاݙے تے عطا ہے، جے میݙے ناں لکھݨ نال تیکوں بابا نیندے نا، میں تہاݙے رہاوݨ آلا، حسین دی اولاد دا رواوݨ آلا نہیں۔ میں قلم چینداں، ناں میں ہݨ لکھداں۔ عباس قلم چئیے، بیمار چاچے دے ہتھ تے ہتھ رکھے تے رو رو کے کھڑی آہدی، او میݙے پیو دے سفر دا جوڳ چاچا، تحریر دا رنگ بدلا نہیں۔ میں راضی ہاں اپݨی قسمت تے، میݙا کہیں تے کوئی شکوہ نہیں۔ تے رو رو کے کھڑی آہدی، چاچا توں لکھ چا حسین دیاں ݙو دھیاں، کہیں دی لڳدی کجھ دکھیا نہیں۔ بی بی آہدی، جے آکھے اکبر میں لہہ پوساں، تیݙی وچ محمل دے جا نہیں۔ واہ واہ، واہ واہ جوانو، واہ واہ جوانو۔ بلاؤ نے یار، بلاؤ نے، ہر اکھ اچ آنسو آ ڳئے۔ فرمائے، غازی، بس میں ویر پیا کرینداں۔ تہاݙی انتظار مکینداں، ہر چہرہ۔ میں بھی کول۔ اے قبر شبیر تے میرا ہتھ، میں جتنے محرم جھنگ توں گھن کے صدر دین تک پڑھدا پیاں، محبت نال میں اتھائیں پڑھداں۔ کیوں؟ سݨدے سݨائے وے۔ میں عقیدے آلا ذاکر ہاں، پتہ نہیں کیڑھے موڑ تے مک ونڄے۔ عزادار دعا تاں کریسن، فاتحہ تاں ݙیوسن جو حسین دا چنڳا مداح خوان ہئی۔ او میں کائنات قربان کراں، غازی اٹھ اندر گھن آ۔ مین دروازے کولوں جݙاں وسدے ہن نا سید، تاں 40 گھر دا بابا جی ہکو در ہئی۔ تے مصطفیٰ در خود آپ بݨوایا ہئی۔ اپݨے بعد چابیاں ݙیندا رہے۔ اٹھ اندر گھدی آ تے فہرست ہتھ اچ رکھ۔ غازی فہرست چا کے نا ہتھ اچ رکھ۔ غازی جئیں جئیں بی بی the ناں فہرست اچ آوے، اوندا ناں چاوݨا ہے۔ غازی جیندا ناں نہ آوے، سفارش نہیں کرݨی جو میں امام ہاں۔ کوئی تاں ٻیٹھے ہوسو یار، سمجھ آنا ہے۔ غازی ناں چائے پہلے پہلے عالیہ بنت علی اسیرۂ شام۔ اللہ تیری ہائے قبول ہے۔ ہݨ سوہݨی ہائے کیتی ہے سارے رل کے۔ عباس جو عالیہ دی اسیری دا نام چائے، غازی جیندا رہے، اوں ناں چائے، عالیہ قلم چائے۔ اور میݙا پہلا قدم چائے، اس مدینہ ہلکا ہے، ݙوجھا قدم چائے، حسن کوں پاس۔ مرحبا، مرحبا، میݙی وجال ہے، ݙوجھا قدم چائے، حسن کوں تیر بھل ڳئے۔ تریجھا قدم چائے، سیدہ کوں پاسے دا ݙر بھل آئے۔ ہݨ ݙیکھے میں رو جے گھر تک جوان رووݨا ہے۔ اڄاں چوتھا قدم چیندی ودی آئی جو ہکل ماری، غازی او سہارا ݙے، میں تھک پئی۔ مرحبا، مرحبا، تہاݙے تے جوانو تے میݙا سوال ہے، جتنے ٻیٹھے ہو، پیو ماں کوں شالا نصیب ہو۔ میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھی چوتھے قدم تے نانے دے شہر اچ بھراواں دی موجودگی چ تھک پئی ہے۔ اللہ ڄاݨے اوں ویلے کیویں ٹری اے، جݙاں 9 لکھ بدمعاش آئی۔ او اڳلے راہ نہیں ݙیندے، پچھلے دھکے ݙیندے ہن۔ رو کے آہدی آئی، کجھ نہ آکھو، میں خالی ولی ماں دی دھی ہاں۔ واہ واہ، واہ واہ، پیو ماں کوں نصیب تھیوو، سوہݨے لڳدے وے، عزادار ہوئے کر کے کوکا مار کرو، نہیں کرو۔ علی اصغر دی ماں دی سنت، جوانی نصیب ہوئی، وت محمل دے نال آ کھڑی ہے۔ اتنے تک عباس اڳاں ودھ زانو ودھا کیا نے چڑھا، نوکر چڑھاوݨ آئے۔ فرمائے، نہ عباس، حسین آہدے آ میں سوار کراں، نہیں شبیر، وت اکبر چڑھاں، پالݨ والی ماں ہے۔ فرمائے، نہیں اکبر، وارو واری جوانو آندے رہے، سوار انکار کریندی رہی ہے۔ حسین رو کے آہدے، عالیہ بھیݨ، اڄ کون چڑھاوی؟ رو کے آہدی ہے، حسین اڄ او چڑھاوے جیڑھا شام لہاوے، او اڄ او چڑھاوے جیڑھا میݙا شام دا سنگتی ہووے۔ او اڄ میکوں او چڑھاوے جیڑھا شام وچ محمل۔ مرحبا، مرحبا، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، تیرے چھڑاوݨ دا کیا بات ہے۔ ہر اکھ چوں آنسو آ ڳئے، میں توڑ تک ݙیندا پیاں۔ عالیہ سوار اونٹ تے تھئی ہے، وارو وار رامن دے شریف عزادارو، بیبیاں محمل تے چڑھدیاں رہن۔ عباس سوار کریندا رہے، نوکراں پیو ماں کوں نصیب تھیوے، ٻالاں دی حالت ݙیکھو نا، ہر اکھ وسدی پئی ہے۔ اے ماں دی گود دا اثر ہوندا ہے، ہر بی بی سوار تھیندی ڳئی ہے۔ اے اتنے تک حسین فرمائے، غازی، اڄاں چوکھی دیر ہے۔ فرمائے، تیری عزت دی قسم ہے، ہر بی بی محمل تے سوار تھئی ہے، اڄاں اصغر دی ماں نہیں آئی۔ حسین فرمائے، عباس، ہݨ جگر سنبھال تے مزاج ملا، میں تینوں کچھی دی ذاکری سݨاواں۔ رو کے فرمائے، عباس، توں محمل کولوں کھڑ، اصغر دی ماں میں گھن آنداں۔ او رامن دے عزادارو، ایویں تڑفا ترونا کر جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑفدی ہے، جو توں حسین دے منݨ آلا ہے۔ تیݙی سفارش سیدہ کریندی ہے۔ فرمائے، میں ڄاݨاں، اصغر دی ماں ڄاݨے۔ او ہݨ حسین روندا ہویا حویلی چ آیا کہ قیامت دا منظر ݙٹھا اس، عمامہ کھل ڳئے۔ آ کے ݙٹھے حالت کیڑھی ہے، اصغر دی ماں 17 ݙینہاں دا پتر ہتھاں تے چائی کھڑی ہے۔ ہاں نال لائی کھڑی ہے، کہیں ویلے دروازہ بند کریندی ہے، وت کھول چھڑیندی ہے۔ واہ واہ، صدقے، صدقے، صدقے تیرے چھڑاوݨ دے صدقے، میں نوکر ہاں بھائی جان۔ شیر باز خان میں ݙیہدا پیاں، ہر اکھ وسدی پئی ہے۔ عزادارو جتنے ٻیٹھے ہو، میکوں اجازت ݙیو جوانو، میں تہاݙا نوکر ہاں، تہاݙا مقام اتنا بلند ہے، اڄ ایویں روایت ہے، میں تیکوں اڄ اوویں سݨاواں۔ جواب ݙیو بابا، اجازت ݙیو۔ روندیاں اکھیں نال ہر بی بی سوار تھئی ہے۔ جݙاں اصغر دی ماں کوں حسین ݙٹھا ہے، جو 17 ݙینہاں دا پتر کوں ہتھاں تے چائی کھڑی ہے، رو کے فرمائے، اصغر دی ماں، اگر تیں نال نہ ونڄݨا، وت ناں نہ لکھاویں۔ او ݙیکھ میݙیاں بھیݨیں نفیس مزاج ہن، کتواں گھنٹہ ہے سوار۔ او توں آئی نہ ہے، میݙی بھیݨ انتظار وچ ٻیٹھی ہے۔ واہ واہ، واہ واہ۔ سئیں تیݙیاں کوکاں قبول کرے، مالک تہاݙے نصیب چنڳے بݨاوے، پیو ماں کوں نصیب تھیوو، جیڑھے کوکاں مار کے روندے ہو۔ اے تہاݙے دل وچ درد ہے بابا صابرہ دا، جوان اوکھا روندا ہے، جو رو پوے تاں وت 40 سال خون روندا ہے۔ او جوانی ہوئی، فرمایا، اصغر دی ماں توں آئی کیوں نہ ہے، میݙیاں بھیݨیں تھک پئن۔ فرمائے، بادشاہ ہک لفظ جواب ݙے، او ݙیکھ دروازے تے ٻچی کون ہے؟ فرمائے، میری بیمار دھی ہے، آہدی جݙاں میݙی ݙولی تیݙے گھر آئی ہے، ٻچی دیواراں دے سہارے گھن کے سارا ݙینہہ روندی آئی ہے۔ میں پچھا، بادشاہ، اے کون ہے؟ تساں فرمایا، اے میری دھی ہے، ایندی سکی ماں مر ڳئی ہے۔ ایکوں ہجر کھا ڳئے، سارا ݙینہہ ماں دے ݙکھ۔ مرحبا۔ سوہݨیا، تیݙی دھی کوں نکھڑدا کوئی نہیں ݙٹھا، ایں ویلے رات دے دھئیں مار کے ٻیٹھے روندے ہن۔ او تہاݙی جوانی ہووے، حوصلہ، حوصلہ جوان، میں نوکر ہاں، بڑے مطمئن تھی کے پیو ماں کوں نصیب تھیوو۔ فرمائے، میں پچھا، ایندی پرورش میں کرینی ہاں، تساں؟ فرمایا، توں کر بادشاہ، میں ایندی انج خدمت کیتی ہے۔ ایکوں تھوڑے عرصے دے بعد سکی ماں بھل ڳئی ہے۔ اڄ میں ݙیہدی پئی ہاں، ہر بی بی دروازہ بند کریندی ہے، چابیاں ونڄ کے بیمار دے ہتھ اچ رکھدی ہے۔ اڄ میں جو دروازہ بند کراں تے چابیاں بیمار دے ہتھ تے رکھاں، اور رو کے آکھے، میݙا اللہ، اڄ میݙی سکی ماں ہووے۔ رو کے آکھے، میݙا اللہ، اڄ میݙی سکی ماں ہووے ہا، میکوں لُکیاں حویلیاں اچ کلہا نہ چھوڑے ہا۔ میں آہدا، قسمت بیمار دی اپݨی، لوک پتر کلہے نہیں چھڑیندا، حسین کلہی دھی ٹکئی ہے۔ آہدا، نانا توں ڄاݨ، میݙی بیمار ٻچڑی ڄاݨے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ جوانیاں ماݨو، اکبر دی جتی دا صدقہ، جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ جیڑھے جوان ٻیٹھے روندے ہو، حکیم آ جیویں جواناں ادا کر چھوڑے۔ او جوانی نصیب ہووی، فرمائے، او ݙیکھ، میں کیویں ونڄاں، دروازہ بند کریندیاں رہن بیبیاں، چابیاں بیمار دے ہتھ رکھدیاں رہن۔ اڄ میں جو چابی رکھاں، بیمار رو نہ پووے۔ بی بی آہدی ہے، یا نواں دروازہ بݨا یا بیمار کوں در توں اٹھا۔ حسین آہدے، اصغر دی ماں، میں امام ہاں، میں دھی دو وینداں، میں دھی نال ڳالھیں کریساں۔ جݙاں میں دھی نال ڳالھیں کروں جو ونڄاں، وت تیکوں چادر دا اشارہ کریساں۔ توں میݙی کنڈ پچھوں گزر ونڄیں۔ بیمار دو چابی چا کے جوان حسین ٹر ڄلدا ہے۔ رو کے فرمائے، بیمار، اے کیڑھی شے گھدی ٻیٹھی ہے؟ رو کے آہدی، بابا، انہاں اڄڑے گھراں دیاں چابیاں، بیبیاں دروازہ بند کریندیاں۔ بابا، انہاں کول پچھݨ والا کوئی نہیں، چابیاں انہاں کوں ݙیندیاں جنہاں دروازے کھولے ہوئے۔ او بابا، بخار دا زور ہے، تساں ٹر ونڄݨا ہے، میں مر ونڄݨا ہے۔ بابا، کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں ایں مجلس دا قائل ہاں، جیڑھا ہر بندہ مچھلی وانگ تڑپدا پئے، ایں دا ناں مجلس ہے۔ او جوانی نصیب ہووے، فرمائے، بیمار، ہک چابی بابا ݙیوݨ آئی۔ آہدی ہے، چابی میکوں ݙے اکبر دا بابا، چابی میکوں ݙے سجاد دا بابا، چابی میکوں ݙے معصومہ دا بابا۔ رو کے فرمایا، اے صغریٰ، میں ہر کہیں دا لڳدا، کیا تیݙا کجھ نہ لڳدا؟ آہدی ہے، بابا، میݙا کجھ لڳیں ہا، میکوں کلہا نہ ٹکاویں ہا۔ بابا، میں تیݙی دھی ہاں، میں لُکیاں حویلیاں اچ کیویں۔ مرحبا، ماتم کرو نا، سوہݨا لڳدے، تہاݙے مذہب وچ ہے۔ تہاݙے مذہب وچ ہے ماتم جوانو، ماتمیاں چ نہ ہوسی، عزاداراں چ نہ، وین کر نہ کر۔ ہݨ میں تیݙے تے سوال کرینداں، چابی حسین صغریٰ دے ہتھ تے رکھی ہے، اشارہ سمجھیں، میں او ݙیکھیں گھر تک رووݨا ہے، چابی اکھیں دے نال ہتھاں کوں چیندی ہوئی اکھیں دے نال چابی گھنئی ہے۔ حسین فرمائے، بیمار، کیا دید مک ڳئی ہے؟ دید دا نام ہے۔ آہدی، بابا، تیݙے تے میݙا سوال ہے، یعقوب نبی دا ہک یوسف نکھڑا ہا، اوکوں پتہ ہی ہا جو میݙا پتر ول آسی، روندے روندے دید ݙے ٻیٹھا ہا۔ بابا، میݙے سارے جو ٹرے ویندے ہو، میں میکوں کہیں دے سہارے۔ او بابا، میݙی کلھی دید نہیں، بابا، میݙی کمر وی جھک ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ میں ہزار دفعہ آکھاں دھیاں دے پردے ہونی۔ فرمائے، چابی بابا ݙیوݨ آئی۔ فرمائے، چابی میکوں ݙے۔ اکبر دا بابا، ہݨ چابی بیمار کیتی ہے۔ ہائے، ہݨ صحیح کڈھ کیتی ہے۔ ہݨ میں مصائب دی سطر ہݨ پڑھنی ہے۔ چابی کیتی ہے۔ پیو ٹرݨ لڳا ہے، رو کے آہدی ہے، بابا، ہک دفعہ ول آ۔ پیو پچھوں ول آئے، تیریاں دھیاں دے پردے ہوئے، ݙوہیں ہتھ ودھے۔ رو کے آہدی ہے، بابا، لٹ پئے ڳئی ہے۔ آہدی ہے، بابا، تساں ٹرے ویندے ہو، بابا، ہک ڳالھ میݙی سݨی کے۔ ہݨ عزادارو ماتم کرائے، تیݙے ماتم دے نال جملہ ہے کہ بابا، تساں ٹر ونڄݨا ہے تے میں مر ونڄݨا ہے۔ بابا، جݙاں وطن تے ول آوائے، چار سڄݨ میݙی قبر تے نہ آوائے۔ حسین آہدے، کیڑھا کیڑھا سڄݨ؟ رو کے آہدے، بابا، چاچا غازی نہ آوے۔ واہ واہ، ماتم سوہݨا، ماتم سوہݨا لڳدے، تہاݙے واسطے آہدے آئے۔ اپݨی ناوری واسطے حسین وݙی عزت ݙتی ہے، تہاݙے واسطے توں جو آیو۔ رو کے فرمائے، بچڑا، ݙوجھے کون آوے؟ رو کے آہدے، بابا، تریجھا او نہ آوے، جیں چڑھے ہوئے اٹھ توں لہایا ہے۔ آہدے، بابا، اکبر وی نہ آوے۔ آواز میں تھکݨ لڳا کہ نہیں، مگر ملاد کھڑا رویندا۔ میں کیا قربان کراں، رو کے آہدے، بابا، او نہ آوے، جیندی مس لہندی پئی ہے۔ آہدی، ٻیا کون نہ آوے؟ فرمائے، او نہ آوے، جیڑھی سکی ماں سݙویندی رہی ہے۔ ممبر دی قسم ہے، لفظ ہے، حسین اشارہ کیتا ہے۔ رو کے آہدے، اصغر دی ماں، ہݨ لنگھ ونڄ۔ میں آہداں دھی جیڑھی بیمار ہووے، ماں دی کڑھ توں نہیں لک سڳدی۔ اصغر دی ماں کوں ویندا ݙٹھا ہے بیمار۔ رو کے آہدی، اماں، توں مل نہ مل، اصغر ملائی ونڄیا۔ ماتم کرو۔ رو کے آہدی، اصغر ملاویا۔ اچھا، میں مسئلہ شروع ہݨ پیا کرینداں۔ توں انج سوہݨا روندا ہے، میں کیوں کنجوسی کراں؟ فرمائے، اصغر ملائی ونڄ۔ حسین آہدے، اصغر دی ماں، ہک دفعہ پچھاں ول آ۔ ممبر گواہ ہے، بھیݨ ہتھ ودھائن، اچھل کے بھیݨ دے ہتھاں تے آئے۔ بزرگاں دے ہوندے آئن، بھرا کوں ویڑھے تے چائی ودی ہے۔ رو کے آہدی، اصغر توں وی کئی میݙے کول رہ ونڄ۔ اصغر توں جوانی کرسیں، میں تیݙی شادی کریساں۔ اصغر تیݙے ٻال ہوسن، میں مہر تے چا کے کھڑیساں۔ صدقے، صدقے، میݙی مجال ہے، میݙی مجال ہے۔ ہݨ سارے رو پئے ہو، عبادت شامل تھی ڳئے ہو۔ رو کے فرمائے، حسین، صغریٰ، چوتھا کون آوے؟ آکھے کائی نی، ݙسائے نی، جوانی ہوئی، اڳوں صغریٰ ہے، پچھوں حسین ہے، چوتھے سڄݨ دا ناں ݙسا۔ رو کے آہدے، بابا ناراض نہ تھیویں، چوتھا توں امام ہے۔ حسین آہدے، اپݨیاں سݨوائے نی، میں سݨیوان۔ عباس والا وی وعدہ نہ کریندا، اکبر بھرا والا وی وعدہ نہ کریندا، ماں پتراں والا وی وعدہ نہ کریندا۔ او لوک آہدے میݙا آخری منہ ݙیکھ، او میں جیندا کوئی نہیں آوݨا۔ واہ، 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 میݙی مجال ہے، میݙی مجال ہے، میݙی مجال ہے۔ حسین آہدے صغریٰ، اصغر میکوں ݙے۔ فرمائے، اگر تہاݙا ویندے تاں میں ݙیندی ہاں۔ سارے سڄݨ منگدے ہن، اصغر نہیں ویندا۔ حسین آہدے، بیمار، میکوں اصغر نال ڳالھ کرݨ ݙے۔ حسین اصغر دے کن نال منہ لائے، اور رو کے آہدے، توں جو مدینے رہندا ہیں، میکوں جواب ݙے، تیݙے پنڈے دا تیر کون گھلیسی؟ اصغر، تیں میݙی گواہی ݙیوݨی ہے۔ مرحبا نوکر، میݙی مجال ہے۔ سارے سڄݨ ٹرے نا، اکبر دے حوالے ہئیس۔ رو کے آہدے، بابا پٹی ٻدھ ݙے، میں اکھیاں تے میکوں نال دیوار رکھڑائی ونڄ، ہک واری سݙ کے آیو اکبر کوں، میکوں جیندا ویر ملائی ونڄ۔ رو کے آہدے، بابا جیڑھے ایں ٹردے نا، او کیویں ولدے نہیں، ڳالھ میکوں سمجھائی ونڄ۔ میں کہیں مستور توں منگدی آں چادر وا، میکوں پیکا کفن۔ آہدی اے، بابا میں تیݙی جھولی تے سر رکھدی ہاں، او بابا میݙا جنازہ پڑھی ونڄو۔ عطا فرما، رزق حلال برکت عطا فرما۔